السلام عليك سنگتاك اينو نبیلاغ باز اينو بیلاغ سي او دا خاطره كي اي سات كي وطا كي دا کا سردار اختر جانا تصویر خلو كي دا کا کامریڈ مارنگنا تصویر اقباز هیمو وفتے اي کول برابر خلقونن اون وجه دا دي كي درو اسے بیان لگانے سردار اختر جانا بیان داور رچیه اکسپریس اخبار کندو داتے میں کنا دوچی اکسپریس اخبار درونا اور تاریخ کے رے دانا افتے 13 جنوری 2024 لاپتہ افراد کی بات کرنے پر سزا دی جا رہی ہے اختر منگل اسلام آباد میں بیٹی میری مائیں بہنیں سردی سے بیمار ہو گئی ہیں مگر انہیں سننے والا کوئی نہیں اہمنگا پوائنٹ داٹھی انتے اہمنگا پوائنٹ داٹھی دادے کہ او لکھانے میرا کسی سے ذاتی دشمنی نہیں ہر طبقہ میرے خلاف ہے اتا کہ بلوچستان کے کامریڈز بھی میرے خلاف نکلے ہیں دا دا کامریڈز دا انتری تو سنگتا کی دا وزاد کیوں کہ جدو جائے دا تینا وقت تینا ٹائم ماروزی موزی علا تا کیمر مرے رہا افتا بنیادا لیڈرشپ پیشتم بک تو بیسے تھے لیڈرشپ اینو نا نا پاپولر لیڈر ڈاکٹر مارنگ نے سیکرٹی پیش سمانے باز جوانو ہی تسے کہ نا دا فیمیل سیکشن ارا کے پیسے وست سکا او ایکچو مسونے دا سے پوس کو نو روجانس پوس کو نو ٹرینڈس پوس کو نو جو انتس کے نا بلوچ قوم نتا تھی بس سک دا قابل تعریفی ایرٹ میں کنن دا سا بریک سردر اختر جان تو ای دا پاوا کہ سردار اختر جان نا جد و جہد شروع ون تن اینو نا دیس کان کمی بیشی ک مرور سیاست نا تیٹی کمزوری ک مرور لیکن ارا دا خاص کر پنچ سال دور اٹھی یا دا پیریڈ اٹھی بلوچستان نا والا اٹھی کہ دا لاپتہ افراد آتا والا اٹھی سردار اختر جان ارا ای تا تے اسمبلی تھی کرنے اور جلسہ گا تیٹی کرے نہیں کھنا خیال پہ ایک شاید پین کس مروئے لیکن کھنا نظر اٹھی بیسٹ سپوکس مین ارا جملہ گا تا استعمالی سردار اختر جانا ایو دے باز غور اٹھی ہو لیوا شاید پین کس اس مروئی تو ای دا جدو جید ناوالا اٹھی اختر جانے نن کے باز قابل تعریفی ننا لیڈرشپ پہ اور انہا خاطر تصویراتیم یوکل خلقو ٹک کنا نظر اٹھی سردار اختر جان کہہ رہے نا او دی دا پانا کے بلوچستان نا کل کامریڈ رزاک نیتون تو دو اراڑی نی ننے کال سیتیس تو نن نیتون تو دمرے نا سلام سردار اختر جانے کامریڈ آتا کنڈن اور سلام کہہ رہے ڈاکٹر مارنگی منت وارد